والنقابي هو انا. سيد الرئيس، إلى أين تتجه الجزائر؟ الجزائر قوة اقتصادية، قوة سياسية معروفة. راه قال لي مول الشفنجة اللي في راس الدرب. احنا الدولة الوحيدة حسب الامم الوحيدة في العالم اللي فوق المعدل العالمي. اختي زيدي واحد جوج من هذا ديالي، هذا راه قبط له. وحنا احنا احنا كذلك قوة افريقية. اعطي الباكيه كلها اختي، اعطيها اعطيه. ما تعطيش القرعة نتاع الدواء هذيك ضربه واحدة. لكن عندنا هنا في العاصمة كلها كل حجره تنطق لك بالتاريخ، كل حجره. أنت تتكلم جد؟ Bien sûr. واليوم احنا بالتطور نتاعنا اصبحنا ربما من اكبر الدول الافريقية استهلاكا للعدس. عالم عايشة بالأونطة.